لڑکر بالا بچ جانا لوٹا گئے جانا لوٹا گئے جانا لوٹا گئے او صبران دے پیتے کیو جام سردا صبران دے پیتے کیو جام سردا صبران دے پیتے کیو جام سردا رب نال لایا لا کے نبھا گئے لا کے نبھا گئے سبحان اللہ کنیا تے جا کے نانا کھڑا گئے کنیا تے جا کے نانا کھڑا گئے کنیا تے جا کے نانا کھڑا گئے رب نال لایا لا کے نبھا گئے لا کے نبھا گئے لا کے نبھا گئے او لکھوار قربان آل نبی تو لکھوار قربان ایمان والے ہو کہ حد مک گئی ہے خود سبرانی پس گیا کمبا سارا پیاس کرو لب خشک نسیم جھٹ صبر نال گزارا اور رب بے پروا عزمت ہر نو تے گیا کھٹ جائے دم نہیں مارا بسم اللہ پل پھر دوسی شاہدین تو سر چوارا بھائی تھوڑی کسر نسان ظلمات صبر جام حسین ری رال رب دے مردی دیتے پتر تمام حسین مٹ گئے طاہر خوبے اندھیرا تے روشن نام حسین نے میں بلند ذرا میرے وال توجہ کرو سبحان اللہ بڑا بڑا سبحان اللہ ایمان والے توجہ کرو بڑی خوبصورت بات سنا رہی ہیں سید حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اپنے بڑے بیٹے نال مشورہ کر دین اے بیٹا علی اکبر دشمن نے پانی بند کیتا ہے کیا کرنا چاہیے جناب علی اکبر فرمائیں دین ابا جی اسی شیراں دے پتر ہیں سبحان اللہ شیراں دا خاندان ہے دشمن کولوں پانی نہیں منگنا پانی دی بھیک نہیں منگنی اسی اس خاندان چشم چراغ ہے جنہ ایڑیا زمین تے لگنیاں اللہ نے زمزم دے چشم جاری کرے تے بھائی اے پانی دی مینو لوڑ لگائی تو مینو لوڑ والے دی لوڑ اللہ میں حجت مٹاوڑ آیا ہاں تسا سمجھو جے کچھ
توڑے شرائے اکبر اصغر دیتی خلارب دین دنام نگوڑے آخر سبحان اللہ اگے چلت رہی مانو تعدہ کرا کون علی اکبر آج کی جائے اٹھارہ سال لائے اکبر دے گئے جوانی اٹھارہ سال لائے اکبر دے گئے جوانی اٹھارہ سال لائے اکبر دے گئے جوانی سکلو جیڑا مصطفیٰ سبحان اللہ ماشاءاللہ وہ آگئے جن کا انتظار تھا آپ اللہ کے سامنے ملک و ملت عظیم عالم دین مجاہد اہل سنت ترجمان اہل سنت فخر اہل سنت حضرت مولانا علامہ قاری عبد الرحمان عثمانی سے آف احمد پر سیال ضلع چھنگ ہیں جی فخر چھنگا